aga samay wa joogna marka shira jira dhahay shaqaalino isku wacay waa kuwan ma runtiin waa horta ko wasiirku waa macna ko dhaha wasiirada horta waa ogtiin wasaarad oo baaxad weyn wasaarad dhanaan ka dhaha baaxad weyn tii marka shaqaalaha diitii mushaara la qaatan bilkasto ogtiin hadda marka wasiirkan waxa siiri shaqaalaha anigana waa nin jecelna waa ogtiin wasiir hadda naga tagay wasiirkan iska ilaaliya waxaasna qof aan libisnay marka kir libis waa qawaanada laakiin shaqadii maas wasiirka hal adeer la shirtay mar taleefanka ka indhiray wasiirka la fariimayna wasiirka dhaqanshe ee dabeecadda sahay nin ku kula mise nin oo dabeecadda sahay tii kii hore ee kiyaad ka fiican adiga la joogtay ninkan horta ko aqoontiis aan ma sheekin ya ninka xali markii aad tagay ayayda oo luqka jaban oo loo sheegay asku xiilna seen jabi kartaa ilmahan waa xiilna hatta cunuga surtay ku dhalbaa horta wasiirkan ma ilka qabqabowba waayo waxa la yidhaahdaa waxaan kuu sheegay maankaaga la kaasho haa ma saxwa marka ilaan maankeena la kaashano oo kolba siduu lagu dhaqmayo aan la daa ula leena tan aan ishiyo aan wasiir ajaajin gudiyo asaay maad hoona yiri asaay maad aamus shaqaalaha tahay keep silent abdi ninka waa agaasimaha wasaaradda agaasimaha guud ee wasaaradda waa yaa agaasim sofris excuse me sofris agaasim sofris sofris agaasim farista farista thank you maxay tahay meeshaan qaaban maxaan fariisana wasiir hadal aan qabaani haye wasiir ma kala baranaya dadka ninkan may yaqaan waa ka xumahay waa ka agaasimaha guud ee wasaaradda waa hadda u sheegay meesha qaabil macay tahay aawe biyi cabitaankii kubishinkii shaahigii aawe war shaahi aw shaahna loo doonna xoqay shaahna loo doona shaahna loo doona ayaa warkiina sii xaalkiina ka waranbal xaggee wax marayaaba war maxaa idinku dhaca idinku ma weligiina meeshii taagnaanaysaan war casriga cusub iyo lama socotaan miya war dhalka aan watafiiri tan waa maxay waa hidaa iyo dhaqanka maxaan kusoo kor qaatay kuraasta lama fariisto war aabitaan war adiga maxaa ku keenay be outside get out iga bax xafiiska iga bax xafiiska dhaqaaj iga bax xafiiska iga bax xafiiska agaasimi haa wasiir anigu waxaa laysoo magacaabay wasaarad aana shaqo ku leen meelaa wax ka bilaabana ma leh wasaaraddan shaqadeeda maaqaano hawshan adaa ku jirta shaqadan adiga leh madaxaada ilaahay ku shubo anaga wixii meesha dhacdha adala lagaa rabaa
فيري بيدك يسود هذا إنه كوده روب عمل عن كوشيا وحاسك عفسنا دي أنت أخواتي أدلهني لوخ كست إيجير كست أنا أبني كان كست أسئلة هذا نه ما يكرر الله خلاص أنا ما عن صباح ما عن ربو لوخ لوخ ما كده ما يجي ابني إيمان أنا كست شغالة مقدمرية شغالة مساكين ورقص وانا ما ورقص وانا ما أنا تبغى ودوخ ساعة أنا كبرى وضد المراي ما يتري أو شو صداقة أنا وشغل مكلي وحي صحيحة أنا ما ويتين برا أنا وين ما بعد بديت كأي يرين ورقة سؤال ما هذا وحرب الشقالة حتى إنه يبدلان وشافيك إنه يبدلان نركع استهلها قابك الشقالة الله سو قلا أنا مرة بركع أنا كل بسنتين وحواي نركع ورا اللي قلت يواي عزيز عزيز بديت كزاز خونا ها وروح بديت كمان ربع وروح ربع بديت ورني ور أنا وحنا سومالي وحنا مدنيت كان واي كلل كان واي ديز كان واربا وزير حتى واحد كثر له زمانا من كان حقينتا ميامس ولالكا واكر ما حقينتي دي واي وانا المعذير وانا كاي فكره وليا المعذير وانا حقين وانا حقينتي دي ودات كعمل ولي ورا يا سبا ورا يا سبا شغاله وحن كدونيا ان اي بدلان استيله بركه صعدك قيمت شقده ان الهلاليان اني وحا ربا دقنكي هوري وزير كوره ان ان كبدلو لين حن ماهي وصير أنا وحن كجوجا قونا إلا هاد درت واحد شقالة جلي ملان وصير كارسا قدام الجوجا إلا هاد واحد شقالة سي ملان معلش شقالة هيك بيجي بتاع هي بتاع هناك بيجي قونا ما قايد جت ها هذا بتبحرت شقالة أو عصب إلا قاعدة ها وزاردة ها هدي أمو دي دول النماذج إني لعقتهاي ما هن أنا وحن كيمد وحن كيمد دل دول النماذج without money لغوش شقينايو without salary or salary adrin adiga waxa joogtaa wadankaaga waxa rabtaa in aad lacag ku qaadato oo gunadana waa in laga jira waa in aad shaqaalaha kamid batid because ma tihid qof dadkiisa ee dalkiisa wax u qaban karaa ma joogi kartid wasaaradeeda barka get out hala bixi gabadhaan bananaa laga saaro ma sideedaba alaga bixi ma ma lacaga lacaga war lacag la waa in kuska sabixi bananaa شخاله واي بي عن ويا بناي بي ها ورعدي نيو ديب كنغ داف الهي كعبسه سبان يا برينا واحد سعونو هاي هذه شخاله وزاره دمتيده سواي قبل ان انت كي امات كعب كعب هذا من كعب قبل انت كان ميا قبل انا وقت قبل انا وقت قبل انا وقت قبل انا وقت شغالين نواب بورسين وحي اوك شغينا ماشي اي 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 ما سامع في عيسى اه اه اي سامع يوسف سيدي واقو اللي جبنوا يا بيه واقو اللي جبنوا اه انا مري هل كان واسكع سيلا يعني ما يحلكوا اسكع سيلا يعني انا بس واي ما راح نواي بالبلوك واك شكي يعني كوا واك باع بس سدعدينا اذن داف الوزاره اذا قال لك خات خات وزاره درا خات وزيره هرتكو اني والله واحنا اخرته بقولكي انت ها احنا اخي ويلك يركع حكايه تبارك ها محمد مصطفى كومو بالير هذا هاي هويلي صاير بيني متي هاي ويلك وحلو وانا واه ابتي وعزيه وسامر برك وعزينا بعد عدين ذيو ها مالو هذا مالها هي عدتك وزاره عدي عدتك وزاره وعزينا لنا نوفشش بيت دت كان لوخ من كنا او عدين تو يغا اوغاي اني هو الي يابن اني وحا واي اغاسمي اني وزاره دان ما اقاني هوش ميل غمر ما اقانو وزاره ليس مقعاوه شقاده ما اقانو ماشي اذا نو جوق وحال حلاي ادي توسي ادي نوصا لوخ لوخ ادي قال اني وحا يوم هذا صحيح يتبرو ما قولاي بس وركاب فيين واخ انا بسم الله مئي بلاون وزاره ده واخ ما بلاونه بس عندنا عندها لي بنانك سو بخني سلي داف يا لو فهمي انا هولح كل دمين ان شاء الله انا كا دبيان انا وحي صحيحه اي تيمبرو وا دمات و خبر فيني بجتك ولوخ لوخ منك هي عدها وزاره ده هوس اماده كلي واحد نسي لو عوا انا كو شيغاي صح انا سي لو لوخ انا كو شيغاي لك شخاله انا لفتكو دولده حرير الليين marka filinku keenta aday ku kabinaya ma joogtido hawsha sadan ku ana ka xalihay aad iska dhaafay yaa waxa saaciid u garay bayna kala oo maxayna sagar sagar yaa maxaki waabni cabsaad inta ka maden aro adiga kale si nidaam aad dadka la soo dhaway qabkad nagu hadlaysa adiga si hadlaysa adiga si wanaagsan dadku is soo dhaway yaa waxa baab ku soo garay san ka naga galin sidda ganaano salaway aawo wasiirki aaway yaa may fanyiq
وزير كيعاوى وزير كان ربناه هذا استدي على رفيري عدي الشحات يوحد ربتد وزارة بنانكة استاق والوصيلة استاكين والكيات دقيسو وريا اوذي نقميتد السلطان دي ايمان الساس لغو ماتلو اذي قو كنوا نخانانك وريا نقوهن وريا خلانا وريا سيدابدر وريا ميقوهن وريك مسو والذي ذا كاتما وريا هذا بدر ناسي وروحان حقاتك كنس تعرو ارو كنت كنتن نبادولة ساس ما نبادولة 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 سفريس ارو ويري ويرو او استكين اني وركي اعطي دقيسان كلي سلطان كاد نبت سلطان كاد نبت دون كاد امام كاد كل حريب انا ولد خو هل قاند بانك ود جرنا اديك سيتو اديكو كلي ما انت وخي لغا بلابا بو تليفون يوم كلي هي وانا قانا اديكو كلي سي لغا رقمو ما هي وش شغل جراني ما هي وش شغل جراني انا خربا هذا هذا انا كش ما تلقى بلابا كلي وريا علي فين عندي انا كش عندك وعلك عدلك وقت وريا وريا سلطان انا حسان حسان انا حسان يا حسان وريا تجيبسكي دا فرا نبك دا وريا حسان لك وريا عار عار انا كاد وريا عار عار انا كاد ما قال ما قال والله قد وريا لا بدون راه لا حبيبي والله كبينا والله انا نسكين والله عليك وعلى انا ناسك فكر والله والله وزير على الدين جيب الخبر يا دا جيب الكام بلا يا دا فاهم الله هذا فاهم الله هذا لو دو كاميرا ما قول عاد جيبني واسك انسان لو عاي حقني عليك واسك انسان لو عاي حقني عليك والله بلا واي برنيسه والله اخوني قال الله والله قال له والله بلا بعنوني ولا بعنوني اصبرني انا يعني والله بلا والله بلا واي برنيسه والله انا انسان لو عاي حقني يعني والله بلا دبل بالله وا اسمي وزاره الدواي وش وزاره ما قاني ما دون استجبل استج حاس جينا حاس جينا سكور يا حاس جينا انا ارى انا وركي اتدغى سكلي ام سوريا ويلو مي مقلي سانغا واكو مقلا وحانو كلنا لما يلاد ابجرو ادجري ايكو لخدي ايكو سنا دنا تنو كل واي دمن تان كلي ما اسمري ارنتان اوكلي اغاسما وزاره الدن واي ملحمه سامس اغاسما وزاره الدن كو يحي كو يحي ها ها انا كميس هادكشنا كان في عن واي نكاس دغيسو دغيسو تنتيس واي نو تالا وحاليك دنب ويرويل او سو وار اشن وتا عيلسن وا اول قعني لو لو يلي انا كحغان اسمح كو يحي مركاس سنك نغا غلا يا ار بعدك عنه وركاس كبر غلا ما هانيغا منك ديلاي اي ورن اي ورن وفعنا الحمد لله kano kale waa ilaawantay anaka adan ku soo baxnay adiga ayaan ku soo baxay ay soo doonta ani mar dhaw in leey magacaabeel waxa inaan haydin adbu ogtahay qofka markii maanta lama caawa isla biriba barsiis waa diyaar waxa magnaa ma jirto dadabalkaan waxa aad wadid jooji waxa ma ku sheegay adan ku soo baxnay ii sheeg aniga wasiir ma hele naam xaniyeega koray ya wasiir ma soo dhiciyay ya roo حليبان الكهرباء نبى دونك طلق متيده هجيب إيوه حليبان مالي وشك بأزكى you have to know what I'm already said to you two way أكوفر الأكلية قرتي وزير وعائنا حليبان إيو صادرته أربته من متى هيه هدي أنت سأن وايو هيه أفعت هذه أنا قريب حيقة بري متى لمشان ابا افهمه واجل عقاها اضياش اللي سينا اي وعس واد ما دين ارى انا وركي ات دغيس واكو مقلا انا نين لي هذا السن ما هي وانا كويناي كرسي ات فدسني كت كفدس اولا الله كسكو وا انيغا واحد اسكدا عيسى وكان انا سو دعسل اما قسل كان تبن على كاسوغا حنين يا هذا تفوش ما هنا وزير اديت ادي اد اللي بان انا قاعد اقربت او قسم ما هنا صور سمراتاس جيت كاتفوش ملك سوغر لا قبل لا ساعدان جنبك اس فدي ما يسلم كلي كرسي اس عنك فدي ما يسلم ساعد لا قبل ادي وكان واقان انا ما اساسي لا لا ام سام كلي انا هي هذا ادي وكان واقان انا جويو جنبر جبي جيت كسخده ويلي مكو سومر لكن حتى اس كسومر ابا جويو المجلس هدان كو كلي جوين سناد وكلا عام كلي انا جيت كان وكان واقان انا انا نبا دون اول وكو حشبه جير حشبه لكو ما هيو حشبه كامل مرك قوس اصلا ايش بدك كامل كمبر كان ابو حفيظ طب راح نرجع عليك بعد ثانيه انا ابو حفيظ ما يجبح هاي قولي بعدك وكل وانا هلا
odayaashiina berito waa inaad xafiiskayga timaadaan dhammaantiin oo tolka ah dhammaantiin waa inaad ii timaadaan waa aqaana kaloo kale sida loo dhaqmo kaloo kale sida loo dhaqmo waa aqaana aniga يا سلام